باران خدا سی راوری گی لکه اوخ کی زما باران خدا سی راوری گی لکه اوخ کی زما زخو جانان پس غپایم اسمان ولی جاری آگران ملگرو زم سرا زم گا دیر مشر دیر محترم ستاروب محتاج ندی پروفیسر عباسین سبزی سے مصر موجود دی غوارو دی پروگرام در آگا دی پونه پونه ستوری پروگرام دی کتاب مخکاتنا ناصر امین سے داغے بارے کے مصر سر جی سو خبرو کی نو تاسو بے ہوں گا سر جی دی پروگرام بارے کے مصر من نبی جی دا سر امین زمون کا پر سینئر شاعرانو کے شامل لے او داغا شاعری چی داغا خلقو دا تیرو شل پنزی شو کالو لاو رہ دلی دا او آغا پا اردو کم دیر اخو شاعری کردی دا پا پختو کیم او داغا کتاب دے شاعر شو دے ناصر امین دیر میانانم شتا دا ناصر امین کلام موسیقی کم ویلے شوئے دے سندرغاڑو ویلے ہم دے او پا دیر رسالو اخبارنو کے شاعر شوئے ہم دے ناصر امین زمونگے او پی جندل شاعر دے او دا کتاب چی دے دا با انشاءاللہ چی دے دا پختنخواہ گوٹ گوٹ تورا سی او نور بے ہم دا پی جندلو دا دائرہ فراخش سر جی آخر کی اتا پوست کوم کتا سمونگ سر یہ ادبت شیرون اخپل ڈالے کنوی میں آواز نمانا بے سر دا خزان بمی ذکر کری پانے پانے دا خزان بمی ذکر کری پانے پانے راشی گل را تا پاور کری پانے پانے آخر دے تا بمونگ سنگ مین وایو آخر دے تا بمونگ سنگ مین وایو چا گلاب در لسوک در کری پانے پانے دیر مانا سر جی دا ٹیم را کوریو جہان مانا سر